ما هي شروط قبول العمل؟ كارو كرداني قبول بيجي شرط چين. شروط قبول العمل عند الله ثلاثة. الله پاک کرا کار و کردانی قبول بیگه شرط سیند. الإيمان بالله وتوحيده. قال الله تعالى: إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. سورة الكهف. وقال صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم. رواه مسلم. الله سرا صدق دارگ و ایوک کنگ. الله پاک فرمان کند: إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. بیشک ہمائے کے ایمان شاور تک و جوان کارش کو تک پرانی مہمانیہ فردوس ہستے. واجہ صلی اللہ علیہ وسلم گوشت: قل آمنت بالله ثم استقم. بگوش کے منع اللہ سرا صدقند پدا پادا مہ بکا ہمیں گپ سرانی مضبوطش بکا. العمل للہ من غیر ریاء ولا سمعہ. اخلاص پاک دلی پا اللہ بزا ہمو کار ہا سیوکا و تہنا پا اللہ جند رضا واسطہ بی بی و دگے کسی ہاتر وشکنگا مبی ہونا کے دگرانی دپاوتی توصیب پہ تما بی بی. قال تعالی: اللہ پاک گوشید: فاعبدوا الله مخلصين له الدين. الله پاک بندگیہ بکنے دینہ پمیہ ہاس کنانا. الموافقة لما جاء به الرسول صلى الله عليه وسلم. قال الله تعالى: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. سورة الحشر. وقال صلى الله عليه وسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد أي مردود. رواه مسلم. موافقة بزا آکار پیغمبر صلی اللہ علیہ وسلم آورتگین ردا بی بی. اللہ پاک فرمان دند: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. آکے رسول شمارا آورتداد آیا بزیرت و چه ہمیہ کے شمارا مکنے کو چاہیہ و تدیر بدارت. واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت: من عمل عملا ليس عليه امرنا فهو رد. ہر کسا چوتا نوکے کارے کت کیا کار میں ردا نبیت بزا ہیچ حسابہ نہیں. بخاری و مسلم.